Bienvenue à vous tous à notre troisième formation. C'était dans le cadre d'une série de formations sous la direction de CNTE, Centre national des technologies en éducation. C'est la troisième formation. Nous avons déjà organisé deux formations via l'outil Teams pour les étudiants qui ne sont pas inscrits et aussi les étudiants inscrits, les nouveaux inscrits, fin 2019 et et aussi en 2020, en toute la Tunisie, bien sûr. La première formation était à propos de la plateforme pour découvrir la plateforme eTwinning. La deuxième formation, c'était à propos des sections d'eTwinning Live. Et cette formation, bien sûr, c'est à propos des projets eTwinning, ouverture et innovation. Alors, les organisateurs de cette série de formations en juin 2020, c'est le PSA eTwinning Tunisie et les deux ambassadeurs eTwinning, Adnan Ahmed. Adnan, peut-être c'est un problème de connexion. Donc, Adnan Ahmed, ambassadeur eTwinning, et aussi Najwa Satnir, ambassadrice eTwinning de la région de Nebel. Voilà, alors nous allons passer à notre planning d'aujourd'hui. Nous allons voir ensemble qu'est-ce qu'un projet eTwinning exactement, les types d'un projet eTwinning, les avantages aussi. Nous allons vous montrer quelques exemples et pour trouver l'inspiration, exemple de bonne pratique, un projet eTwinning surréaliste. Nous allons passer après à vous montrer comment créer un projet eTwinning et après comment rejoindre un projet eTwinning. Quelques questions et réponses, bien sûr. La partie questions et réponses comme d'habitude. Et à la fin, vous aurez un cadeau de la formation, un outil en ligne et une petite évaluation à la fin. D'accord. Je ne sais pas, est-ce que le son c'est bon pour tout le monde ou bien on a quelques problèmes? C'est bon. D'accord. Très bien. Voilà. Donc, tout d'abord, qu'est-ce qu'un projet eTwinning? Si nous voulons une petite définition ou bien explication, c'est un projet Twinning est un projet de travail collaboratif mené à distance par au moins deux classes de pays différents ou d'un même pays, inscrits à Twinning à l'aide des outils numériques. Alors, la base d'un projet e-twinning, c'est la collaboration entre les classes. Ça peut être entre deux classes, trois ou bien plusieurs classes. Alors, si nous parlons d'un projet qui sera organisé et planifié entre les enseignants partenaires et avec la participation de leurs élèves, leur classe, à travers les outils en ligne et les outils numériques, à travers le Twin Space d'un projet qui est un espace gratuit et sécurisé. Et bien sûr, vous pouvez intégrer d'autres outils en ligne. Voilà. Donc, si nous allons parler des pays participants et inscrits à Twinning, il y a 44 pays participants à Twinning. La Tunisie était le premier pays arabe qui a rejoint le projet eTwinning. Et après, l'Ordre, si nous voulons, le Lebanon et tout. Ce sont des projets d'échange à distance. eTwinning, ça fait partie d'Erasmus+. Bon, Erasmus+, il y a des projets avec échange entre les échanges réels. Mais pour le moment, pour nous, ici en Tunisie, eTwinning, c'est seulement à travers des échanges à distance. C'est destiné pour les enseignants avec leurs élèves. Donc, ces projets, les projets eTwinning sont basés sur la collaboration entre les enseignants et leurs élèves. Voilà, c'est le base. Bien sûr, les thèmes des projets, ça sera intégration dans le programme, dans notre programme scolaire. Et si, je ne sais pas, par exemple, un enseignant de sciences,
Il peut choisir un thème scientifique et bien sûr, il veut approfondir ou bien faire une consolidation des connaissances de ses élèves et bien sûr, cherche un projet avec un autre partenaire du même thème. Par exemple, les langues, ça sera tout type de projet qui utilise une langue précise, par exemple l'espagnol ou bien français ou bien anglais. C'est la pratique de la langue et tout. Les enseignants d'informatique ou bien des technologies, bien sûr, عندهم أكثر choix. Voilà. Donc, surtout, la base d'un projet e-twinning, c'est la collaboration. Voilà. Qu'est-ce qu'un projet e-twinning aussi? C'est un projet entre deux fondateurs. Ce sont eux qui vont commencer le projet et après, d'autres partenaires peuvent rejoindre ce projet. Bien sûr, après la planification, et si vous voyez dans la fiche, décider, créer, se mettre d'accord, informer, planifier, utiliser, etc., ajouter, intégrer. Donc, ici, et après, chaque enseignant, il va inviter les élèves au TwinSpace. Voilà. Donc, nous allons voir tout cela avec durant notre formation. Et bien sûr, vous pouvez inviter vos directeurs ou bien inspecteurs ou bien des experts, etc. اللي عنده بروبليم دو سون يبدل البلاصه نتاعو يزيد في الميكرو اللي عنده باش يحاول يسمع اكثر. بيان سور احنا قاعدين نفسروا توا لهنا على ان بروجي اتوينينغ وان شاء الله انتم الكل هذيا سورتو الحاجه الباهيه اللي انتم قاعدين تاخذوا في الفورماسيون هذيا توا باش ان شاء الله مع ديبي العام الجاي كل واحد يبدا ديجا منطلق في بروجي معناها البلانيفيكاسيون البيريود دو بلانيفيكاسيون دو ريشيرش دو بارتنير اي تو تنجموا تقوموا بها من الفترة هذه معناها من البيريود الصيف تحضروا رواقكم تختاروا لي تيم شوفوا لي بارتنير تو نشوفوا مع بعضنا بعد الكل ومن بعد ديجا مع اول العام يبدا تبداو انتم ديجا عندكم لي بارتنير نتاعكم ولي بروجي وتنطلقوا على رواحكم بقدرة ربي. Les types de projets e-twinning. Comme nous avons déjà mentionné, un projet, donc, ça sera entre deux fondateurs et d'autres enseignants partenaires et bien sûr, qui vont inviter leurs élèves à ce projet et peut-être d'autres invités. Donc, un projet, il y a trois types de projets ou bien un projet international. Ça veut dire une collaboration, un projet entre des enseignants de différents pays. Par exemple, de la Tunisie, un enseignant d'autre de la France ou bien de l'Espagne ou bien quand vous voulez faire un projet entre deux classes seulement ou bien entre 4 ou 5. L'important, le nombre des participants, des partenaires ما يكونش كبير برشا على خاطر باش تكون فما une collaboration réelle. Donc, deuxième type, c'est un projet national. National, ça veut dire entre deux établissements scolaires de la Tunisie. Ça peut être un établissement de Nebel et un autre établissement de Kef, par exemple. Ici, c'est un projet national. Dans ce type, donc, si nous voulons, dans ce cas de projet national, ce projet national ne peut pas demander un label européen et ne peut pas postuler pour un prix européen. Au contraire de projets internationaux qui peut prendre un label national, un label européen et participer pour les prix nationaux et les prix européens. Projet national, c'est parce que c'est entre des pays des établissements de même pays. Bien sûr, l'année, notre conseil, c'est même si les deux fondateurs ce sont de la Tunisie, par exemple. Vous pouvez inviter un autre partenaire d'un autre pays. Et dans ce cas, votre projet national va bénéficier de tous les bénéfices d'un projet international. Donc, une fois, les deux fondateurs sont de même pays, mais vous invitez un partenaire d'un autre pays, votre projet sera comme un projet international
Et dans ce cas, il peut participer au label européen et au prix européen. دونك ما تحدوش رواحكم تخدموا كان في تونس هو لو بروجي ديجا العنوان نتاع نوتر تيتر دو فورماسيون ouverture et innovation. Voilà. Troisième type, c'est projet intra-school. Projet intra-school, ça veut dire ce sont entre les enseignants de même établissement. Les fondateurs, ce sont deux enseignants de même lycée ou bien école ou bien primaire. Et ce type de projet est lancé dans ces conditions de confinement pour favoriser l'apprentissage à distance et tout. هذا كان حل باش انهم يخليوا l'espace de space puisque c'est sécurisé باش يكون حل انهم الاساتذه ينجموا يدخلوا تلامذتهم ويقراوا يخدموا مع بعضهم à distance في نفس البروجي. هذا البروجي انترا سكول ماهوش pour participer les في les prix les في les labels. D'accord? Voilà. Donc, il y a deux types de pays. Il y a les pays twinning, ce sont les pays européens, et les pays twinning plus, ce sont les pays de voisinage. كيفنا احنا en Tunisie, ou bien l'Ordon, ou bien Ukraine, ou bien ce sont les pays qui ne sont pas européens et qui sont inscrits à Etwinning. Voilà. Les avantages des projets Etwinning. Et nous allons parler pourquoi c'est important de rejoindre Etwinning et pourquoi c'est important de créer un projet et de laisser à nos élèves cette opportunité ou bien cette expérience de travailler avec d'autres élèves, d'autres réalités scolaires, d'autres cultures, etc. Donc, parce que l'année Etwinning, comme nous avons dit, c'est ouverture, c'est innovation. Alors, c'est l'éthique, l'utilisation des nouvelles technologies, c'est la collaboration, c'est les compétences de vie. Et lorsque nous parlons de compétences de vie ici, bien sûr, si les élèves ils vont travailler ensemble, et c'est important de répartir les élèves en groupes internationaux. Par exemple, vous allez travailler un projet, je ne sais pas, sur le patrimoine. Vous allez répartir vos élèves en, je sais pas, en trois, par exemple, trois groupes. Un groupe qui va s'occuper de les traditions, un autre groupe gastronomie et un autre groupe, je sais pas, les monuments, par exemple. Le groupe des traditions, ça sera des élèves, par exemple, si un projet se sera entre Tunisie, la France et l'Espagne, donc des élèves des trois pays. ولهنا c'est important parce que c'est ça reflète la confiance en soi. التلامذة مش يوليوا أكثر ثقة في رواحهم، مش يولي هو يحكي مع صحابه، مش يحاول يقنعهم، مش يحدوا ما بيناتهم شنو مش يخدموا شنو ماهمش خادمين. هذاك الكل مش يكون فما اوتونومي للتلميذ هذاك. كل تلميذ شنو مش يحاول، حتى اللي كان حشام في الكلاس راهو لهنا يولي يلقى الدور نتاعو، يلقى راحته وياخذ بلاصته، يحدد بلاصته في وسط المجموعه اللي هو يخدم فيها. Voilà. Donc les avantages لهنا soit pour les enseignants et soit pour les élèves. Si nous parlons de développement des compétences numériques, c'est aussi pour les enseignants parce que l'enseignant est obligé parfois d'utiliser des outils اللي باش ينجم يوصل بيهم هكا الخدمه اللي قاعد يخدم فيها هو تلامذته. وانا ديما نقول اللي تحسها اللي البزوان هو اللي يخليك انك تتعلم. وقت اللي تتحط في كونديسيون انك تحب تستعمل، انت تقدم كتاب قدموها تلامذتك، دونك مش تلوج وتوريه لتلامذه الاخرين وتبارتاجيه معاهم، يلزمك تستعمل لي نوفيل تكنولوجي لهنا وتلوج على عليهم لي زوتي باش تتعلمهم انت باش تنجم توصل الخدمه نتاع تلامذتك. Voilà. Ben, je vais vous montrer un projet, exemple de bonne pratique pour trouver l'inspiration. صوت متقطع عند جماعة وعند جماعة لا، je sais pas c'est quoi le problème exactement.
بالنسبة فما شكون الصوت عندهم واضح، فما اللي لا. الحاجة فما الحاجة اللي فيها قلق بارفوا في الانترنت هي الكونيكسيون. دونك سي بون، فما اللي برشا عندهم الصوت واضح. جو ميكسكيوز بور لي زوتر، حاولوا تشوفوا حل في الكونيكسيون. سي بون. بي d'accord. Alors ici, un exemple de projet, c'est un projet eTwinning Plus, puisque c'est un projet entre des partenaires des pays européens et aussi des pays qui ne sont pas européens. Ce projet surréaliste est un projet entre l'Espagne, la Tunisie, l'Ukraine et la Bulgarie. Mais bien, voilà. Les deux fondateurs de projet, ce sont Amaya Alonso Cabria de l'Espagne, fondatrice, et Najwa Svatnia, moi, de l'Essai Grombelia de la Tunisie. Voilà. Donc, qui m'a fait comme écrit que le projet, il y a deux fondateurs. Huma qui vont créer le projet et inscrire le projet. Après, il y a d'autres partenaires. Et bien sûr, une fois les enseignants كلهم موجودين في البروجي هذاك l'espace dédié à un projet اللي يتسمى Twin Space, dans ce moment, les enseignants, كل enseignant يستدعى تلامذته ويعمل لهم création de compte. Donc يعمل لهم nom d'utilisateur et mot de passe. هذايا كل enseignant. توا احنا باش نشوفوهم هذايا بالنسبة ل Twin Space في الفورماسيون 4. بالنسبة لليوم جوست باش نحكيو على comment créer ou comment rejoindre un projet. Donc, le projet est surréaliste. الثيم نتاعو احنا انطلقنا من السورياليزم مي عملنا دي اكتيفيتي فاريي. لهنا اللونغ دو بروجي هي الاسبانيول، لا لونغ معناها دو باز، اي اوسي لونجلي. دونك سي ان بروجي بيلا. اذا كيما تراو لهنا سو سون 7 ايتابليسمون سكولير، 7 ليسيات من اسبانيا، من تونس، من اوكرانيا ومن بلغاريا. 8 enseignants participants et 155 élèves. 155 تلميذ مشاركين. فوالا دونك عدد كبير من التلامذة. لي زونسينيون النوبل نتاعنا 8، ماذا بيكم تدخلوا في دي بروجي ما يكونش فيهم النومبر دي بارتيسيبون كبير، على خاطر ميم حتى من بعد في ليفالواسيون ياخذوها بعين الاعتبار، على خاطر يقول لك اذا كان النومبر كبير ماهيش باش تكون فما كولابوراسيون حقيقيه ما بين لي زونسينيون الكل. باغ اكزومبل احنا في البروجي هذايا السورياليست، احنا لي فونداتور معناها واللي بارتنير الكلنا قاعدين نشاركوا في البلانيفيكاسيون دي اكتيفيتي مع بعضنا الكل، معناها فريمون كولابوراسيون كورديناسيون كبيره. ديجا ميم ايكيب بون من ليكيب هذوما زادونا دوطخ انسينيون، مي احنا 4 partenaires من l'équipe هذايا ربحنا le projet معناها prix en langue espagnole en 2018, meilleur projet en Europe en langue espagnole هذايا en 2018. Déjà, surtout grâce à la bonne collaboration entre les partenaires. لهنا التلامذة نتاعنا قسمناهم ل5 جروب انترناسيونال، وكل جروب باش يقوم بديزاكتيفيتي معينه ويتفاهموا من بينات بعضهم كيفاش يقسموا الادوار وكيفاش يخدموا. ينجموا يختاروا حتى لوتي اللي هما مش يخدموا به. خلينا لهم الحريه انهم يختاروا لي جروب نتاعهم ويختاروا ميم حتى شنو اللي مش يخدم وشنو اللي مش يحط ما بيناتهم هما بالضبط. سورتو هذاك علاش ديما نقول لكم راهي البارتي دو بلانيفيكاسيون من الاول بالكل هي مهمه برشا، على خاطر يلزمك من الاول بالكل تحدد تعمل ديزاكتيفيتي كولابوراتيف. يلزم يكون فما تقسيم التلامذه، يلزم يخدموا اون جروب ملتي ناسيونال معناها مخلطين، ويلزم يكونوا فما ديزاكتيفيتي كولابوراتيف. هذه معناها بلانيفيكاسيون مهمه برشا برشا. فوالا بي لهنا باغ اكزومبل لا كومونيكاسيون.
communication ماذا بها تكون il y a plusieurs types de communication soit à travers les vidéoconférences par exemple لهنا عملنا une vidéoconférence finale avec participation de plus que 76 partenaires, élèves et enseignants. C'était durant le période de confinement, donc c'était à distance, chacun de sa maison. Alors وبالطبيعة لهنا ما كناش في الليسيات، في العادة احنا يكون في الليسي وكل أستاذ وتلامذته à travers الأدوب كونكت. لهنا استعملنا الجوجل ميت والتلامذة من ديارهم واحنا من ديارنا والكلنا معناها جمعتنا الصورة هذه كما تراوها باغية. فوالا. الكوميونيكاسيون في توين سبيس موجود عندكم لي فوروم، عندكم الشات. احنا باغ اكزومبل هنا في البروجي هذايا الكورديناسيون تاعنا كانت عن طريق الاتويني دي ميساج، عن طريق لي زيميل، عاملين جروب واتساب نحكيو فيه ديما. عن طريق معناها عندنا في التوين سبيس فما اسباس مخصص بوغ لي زونسينيون باش يحكيو فيه ما يراوشوا لي زيليف الاخرين. توا نشوفوهم احنا هذوما الكل ان شاء الله durant la formation 4 à propos de Twin Space. Voilà. Voilà. Donc, un exemple, c'était le projet surréaliste. Je vais vous montrer aussi un exemple de kit de projet. Qu'est-ce que cela veut dire, kit de projet? Kit de projet, c'est comme un modèle d'un projet. Préparé par un expert ou bien par des étudiants avec une bonne expérience, etc. Lorsque vous connectez au portal eTwinning, eTwinning.net, vous allez trouver l'inspiration. En cliquant sur trouver l'inspiration, vous aurez ou bien kit de projet ou bien galerie exemple de meilleures pratiques. D'accord, je vais répondre après aux questions de Asef. Voilà. Donc, vous trouvez des exemples, des modèles de projets que vous pouvez utiliser. Ces kits comme si nous voulons un guide de projet. Donc ici, si vous trouvez la nutrition source de vie et d'inspiration artistique, le club interactif des droits de l'homme, etc. نجموا تاخذوا الكيت هذاك وتستعملوه في البروجي نتاعكم. ديجا من بعد تورينا مسيو عدنان lorsque vous allez créer un projet نجم يقول لك est-ce que à partir de kit de projet ou bien c'est معناها votre idée. voilà. دونك هذوما اللي معناها مازال ما عندوش تلمون فكره واضحه ينجم ياخذ l'exemple un kit يدخل البورتال توينينغ trouver l'inspiration kit de projet ou bien galerie exemple de meilleure pratique. لهنا في الجاليري هذيا les projets اللي déjà ربحوا des prix européens. تلقاو les projets majorité des projets اللي ربحوا des prix européens تلقاوهم في الجاليري meilleure pratique. وغادي تنجم تدخل للبروجي وتشوف شنو لي زاكتيفيتي اللي خدموهم كيفاش خدموا، تشوف الديمارش، تشوف التلامذة شنو عملوا، معناها تاخذ فكرة باش تنجم انت تخدم لي بروجي نتاعك. فوالا. Je vais revenir à la question de Afef, l'exemple du contenu sur lequel vous avez travaillé dans cet exemple. Vous parlez de projet surréaliste, je pense. Voilà. Par exemple, ici, de projet surréaliste, nous avons organisé des activités d'écriture à travers poèmes surréalistes. Et surtout puisque je suis professeur d'espagnol, donc لهنا الوقت اللي باش نحكيو على الليتيراتور وعلى l'écriture التلامذة باش يكتبوا مع بعضهم دي بويم معناها في لي 5 جروب، كل جروب باش يكتب بويم مع بعضه. كتبوا دي بويم مع بعضهم دون فاسون سميناهم اسمهم بويم دادايست. معناها دادايست شنو؟ على خاطر التلامذة كل تلميذ كتب
vers de poème من غير ما يعرف التلميذ الاخر شنو كتب معناها شنو الثيم نتاع البويم وشنو كتب بالضبط. خدموا مع بعضهم بعد لمينا معناها الفيرسوس هذوكم نتاع البويم حطيناهم بعد خرجت اون بلوس لي لونغ مختلفين. لهنا فما اللي يكتب بالعربي وفما اللي يكتب بالاسبانيول فما اللي يكتب بالاوكرانيانو ومعناها لغات مختلفه وطلع بويما دادايستا. معناها لهنا سي لا براتيك دو ليكريتور معناها يشجع ليكريتور. من بعد هاك لي بويم هذوكم في كل ليسي في كل établissement اقراو البويم هذاك. معناها صارت لا براتيك دو لا لونغ في l'écrit à l'écrit à l'oral. هذه une activité. Il y a plusieurs d'autres activités, soit une activité mathématique, une activité scientifique اللي هما عملوا création d'un zoo surréaliste معناها zoo surréaliste وعملوا création تاع des animaux جدد qui s'adaptent au changement climatique. معناها كل جروب طور الا اخلق انيمال سيكيريموس انيمال جديد selon les conditions. اخترنا لهم احنا les conditions تاع les 5 groupes اللي هو il va adapter les conditions هذيك du changement climatique. Voilà, donc il y a plusieurs activités. Juste partie فكرة بسيطة على les activités. Généralement, par exemple, FTSM, je travaille avec les élèves de 3e année parce que les élèves de 4e année يبداو ياسر saturés. D'accord? Voilà. Voilà. Donc, j'ai terminé ma partie. Je vais passer la parole à Adnan, mon partenaire dans cette formation, Adnan Ahmed. Il va vous montrer exactement comment rejoindre un projet Twinning à travers section forum partenaire. Donc, Adnan. D'accord. Donc, Adnan عاود دخل وخرج. نعطيه الرول. Voilà. اهلا مرحبا من جديد. دونك نبدا انا البارتي نتاع كومون ريجواندر ان بروجي توينينغ. دونك نبارطاجي الهديه اللي انت من البارامتر تنجم تحدد ديزاكتيفيسيون الكام تخلي كان شارك بالنسبه لي بارتيسيبون وانا تحدد بالضبط انت شنو تحب في الفورماسيون تاعك. فوالا دونك نشوفوا توا كيف ما حكيت نجمه قبيله على لي بروجي توينينغ. تو باش نشوفوا مع بعضنا اول ايتاب كيفاش اون ريجواندر ان بروجي. معناتها بروجي ديجا هو مخدوم والا باش يتخدم ونحنا كيفاش باش ندخلوا للبروجي هذايا ونخدموا مع لي بارتنير في البروجي هذايا. دونك عندنا دو بوسيبيليتي. لا بروميير بوسيبيليتي اللي هي نمشيو لي فورم بارتنير. دونك عندنا لهنا ا دروات لي فورم بارتنير. نمشي لي فورم هذوما باش نشوفوا مع بعضنا كيفاش في الريشيرش نتاع البروجي والا في الكرياسيون نتاع البروجي كيفاش اول حاجه لي توينر هو يلزمو يحط السوجي نتاع البروجي نتاعو يحطه في لي فوروم ويلوج الساعه لي بارتنير نتاعو في لي فوروم يزيدوا يحددوا مع بعضهم لي زوبجيكتيف ومن بعد لا دوزيام ايتاب يمشيو يعملوا يحلوا البروجي نتاعهم في معناتها يحلوه اوفيسيلمون. دونك شوفوا لهنا في لي فورم بارتنير شوفوا لي فورم هذوما مقسمين سولون معناتها العمر نتاع التلامذه. دونك عندنا هنا دي بروجي ما بين العمر ما بين 12 à 15 ans 16 à 19 ans باش ناخذ مثلا لي بروجي اللي هما التلامذه نتاعهم الكلاس هذوما لي كلاس اللي هما ما بين 12 سنه و 15 سنه. دونك ندخلوا لي فورم نشوفوا لهنا نلقاو دي زيتونير من معناتها من البلدان الكل يدخلوا يحطوا معناتها دي ميساج في لي فورم هذوما يلوجوا على دي بارتنير للي بروجي نتاعهم. ناخذ باغ اكزومبل البروجي هذا شوفوا كيفاش لي تونير يحط الميساج نتاعو. فوالا عندنا هذايا انا هيت هذايا نشوفوا باغ اكزومبل معناتها لو 8 6 2020
دخلت حطت عرفت بروحها ساعة هي شكونها هي من بلاد. دونك شنو المادة اللي تخدم فيها؟ هي بروف دونجلي. قالت لي انا نحب نعمل ان بروجي، البروجي هذايا اللي ما بين معناتها 8 سنين و 12 سنه لي زيتيديون. عطات الاسم نتاع البروجي نتاعها، عطاتها هنا من بعد نشوفوا البروجي يبدا لو 1 سبتمبر. دونك لو 1 سبتمبر جي وقالت فوالا لي زوبجيكتيف نتاعي شنو في البروجي. دونك نون سيلمون تعطي ليدي نتاع البروجي، زاده تزيد تكمل تعطي لي زوبجيكتيف نتاعك نتاع البروجي هذا، شنو تحب تعمل في البروجي هذا. دونك وتخلي الميساج هذايا تخليه بطبيعه الحال في لي فوروم. من بعد يدخلوا لي زيتونير الاخرين اللي هما يبداو انتريسي بال معناتها بالبروجي هذايا، اللي هما عندهم نفس العمر نتاع التلامذه نتاعهم، اللي هما ينجموا يخدموا البروجي هذا ابارتير من 1 سبتمبر. يدخلوا يجاوبوا يقولوا لها انا فوالا رانا نحنا اوني انتريسي بالبروجي نتاعك ونحبوا نخدموا معاك البروجي هذا. ويبدا بشويه بشويه يبداو يحكيوا مع بعضهم لين في الاخر بالكل يتفاهموا على البروجي. ومن بعد بطبيعه الحال يبداو دو بارتنير يمشيو يدخلوا يعملوا الكرياسيون نتاع البروجي. دونك هنا كيف نشوفوا لهنا نشوفوا مثلا الميساج هذايا عندنا هنا عندنا ريبوندر ا سيت بوبليكاسيون. دونك نمشي ديريكتومون نحب نجاوبها، نعمل ريبوندر ا سيت بوبليكاسيون ونبعث الميساج نتاعي انا بروف انا فلانه الفلانيه بروف دونجلي ولا دو مات ولا دي سيونس. عندي التلامذه نتاعي اللي هما نفس العمر نتاع التلامذه نتاعك وراني جو سوي انتريسي باش ندخل معاك في البروجي ونعمل انفويي. او بيان بطبيعه الحال بعد ما نعمل نبعث الميساج نتاعي نعمل سابوني. سابوني معناتها باش نولي انا نتبع تو لي ميساج اللي يتحطوا في معناتها في الفوروم باش نشوف شنو قاعدين يحكيو لي زوتوريتونير فيما يخص ما يسمى هاليداي هذايا معناتها البروجي هذايا اللي قاعد يتكون بشويه بشويه. دونك كيف ما نرجعوا هنا لي فوروم بارتنير نلقاو فيهم بليزير ميساج، نلقاو فيهم بليزير بروجي. دونك نحنا اول حاجه نعملوها اذا نحبوا نلوجوا على بروجي ندخلوا لي فوروم هذوما نبداو نلوجوا بشويه بشويه لنلقاو البروجي اللي هو يتماشى مع التطلعات نتاعنا، اللي هو معناتها نجموا نخدموه، اللي هو فيه نفس التلامذه معناتها العمر نتاع التلامذه نتاع تلامذتنا نحنا، على خاطر بطبيعه الحال يلزمنا نختاروا البروجي اللي فيه نفس العمر. بطبيعه الحال هذايا في صوره ما اذا انا نلوج على بروجي اللي هو قاعد يتكون، النجم انا نمشي نحط ميساج نلوج انا على لي بارتنير. دونك نمشي الميساج نتاعي نحط التيتر نتاع الميساج اللي هو ريشيرش دان بروجي دان بارتنير بار اكزومبل، التيتر نتاع الميساج نتاعي. نجي لهنا نحط الميساج نتاعي. الميساج نتاعي كيف ما ريتو قبيله ليكزامبل نتاع الميساج هذاك نكتب الاسم واللقب نتاعي، نكتب معناتها من بلاد، نكتب بروف دو كوا، نكتب العمر نتاع التلامذه نتاعي، نحط البروجي نتاعي معناتها التيتر نتاعو، نحط كيلكو اوبجيكتيف مانيش خاطر بطبيعه الحال البروجي هذايا مازلت ما باش نخدم فيه انا، مازلت ما نعرفش شنو باش نحط فيه، نحط كيلكو اوبجيكتيف اللي بنخدمهم ونبعث الميساج نتاعي البروشين ايتاب. بطبيعه الحال نبعث الميساج نتاعي للي فورم بارتنير. هذايا كيفاش لوج على بروجي، والا معناتها كيفاش نحط لوج على بروجي في لي فورم، والا كيفاش نجم نلوج على بارتنير اللي انا نحط ليدي نتاع البروجي نتاعي. هذا بالنسبه للي فورم بارتنير معناتها الريشيرش دو بروجي دون لي فورم بارتنير. توا باش نوريكم اون بريف كيفاش انا نعمل كرياسيون دو بروجي. معناتها انا توا عملت لقيت دي بارتنير، خاطر ما نجمش نمشي نحل بروجي قبل ما نلقى لي بارتنير نتاعي وقبل ما نعرف لي بارتنير نتاعي.
دونك انا توا تفهمت انا و 3 ولا 4 ولا 5 ايتوينور اللي باش نخدموا البروجي هذاك. توا باش نمشي نعمل كرياسيون تاع البروجي نتاعي، معناتها نولي ان فونداتور. شنو نعمل؟ نمشي للبروجي توا قبيله كليكيت على روبريك نتاع فورم بارتنير، من بعد نمشي للبروجي روبريك بروجي، ونمشي لهنا عندي كيف ما نشوفوا في اليسار عندي كريي ان بروجي. دونك في الكرياسيون تاع البروجي نمشي نكليكي على كريي ان بروجي. دونك عندنا دي زيتاب نتبعوهم بطبيعه الحال. تو فا سيليكسيوني معناتها ليتابليسمون نتاعك اللي هي تظهر بار ديفو عندك. هنا وقت اللي انا باش نعمل كرياسيون تاع بروجي ولقينا بعضنا في لي فوروم وتفهمنا على البروجي، دونك باش نزيد لي زيتوينور في الليست معناتها دامي نتاعي في الليست نتاعي نتاع لي زيتوينور الاخرين، باش نزيدوا بعضنا باش من بعد ننجم نلقاهم لهنا. معناتها هذايا ليتاب هذايا تصير من لي فوروم بارتنير. نجي لهنا نزيد كيلكو زيتوينور. بعد ما زدت لي بارتنير نتاعي نمشي البروشين ايتاب. دونك عندي هنا ديسكريبسيون دي بروجي. اول حاجه التيتر دو بروجي والمو يبدا واضح بيان سور. هنا اون بريف ديسكريبسيون للبروجي هذايا يساجي دو كوا بشنو باش نعملوا فيه ريالمون، معناتها البروجي هذايا هاو اللي شنو باش نعملوا فيه، وين بريف ديسكريبسيون للوبجيكتيف نتاعو 1 2 3. دونك خاطر هذايا جوست معناتها باش البي اس ا وباش اللي باش يدخل يلقى البروجي هذايا يعرف البروجي هذايا شنو البروجي، شنو معناتها لي زوبجيكتيف نتاعو. نجي لهنا عندنا لونغ دو بروجي، دونك نختاروا انجلي فرونسي. انت واللونغ جينيرالمون انجلي فرونسي، ثم شكون اللي بروف ديسبانيول اللي يخدم مع دي بارتنير اسبانيول يحط اسبانيول. دونك انت وشنو لي لونغ دي بروجي اللي باش يخدموا. عندنا هنا باش نحطوا الترانش داج نتاع لي زيليف. لي زيليف نتاعي مثلا انا الكلاس نتاعي من 13 سنه حتى 16 سنه، دونك نختار هذيما نحط ترانش داج نتاعي. قداش من إليف ينجم يبارتيسيبي في البروجي هذايا، نجم نحط قداش نحنا كي نحكي على لي زيليف قداش النمبر ديليف، نجم نحط مثلا من 30 إلى 50 ولا من 50 ل 100. دونك حطيت أنا دو 30 à 50 إليف. الماتير اللي هي باش تخدم لي بروجي هذوما، دونك نختار لي ماتير نتاع لي بارتنير ولي ماتير اللي هما ينجموا يخدموا لي بروجي هذوما. وديما كي نحكيو على بروجي راهو سي ان بروجي تران ديسبلينير، معناتها فيه لي ماتير الكل، مش الماده نتاعي بركه خاطر التربيه التشكيليه باش يخدم، خاطر الفرنسي باش يخدم، لونجلي باش يخدم. دونك كلنا باش نخدموا مع بعضنا. دونك نختاروا لي ماتير اللي هما ينجموا يخدموا البروجي هذايا، ونجي لهنا نحط لي زوبجيكتيف. essayez d'être précis surtout au niveau des compétences et aptitudes que vous souhaitez voir à vos élèves acquérir. donc هنا تحطوا لي زوبجيكتيف. نحاولوا نبداو معناتها بريسي في لي زوبجيكتيف باش نحطوهم. عندنا هنا بروسيدور دو ترافاي. دونك مانيش باش نخدموا هنا بروسيدور دو ترافاي لو بروجي دو ا جوسكا زد، جوست دو ولا 3 ايتاب. رانا باش نعملوا البريز كلاس ليتاب الاولانيه، رانا باش نخدموا مثلا افيش، رانا باش نخدموا ان تكست وكهو. معناتها هذايا جوست معناتها ليدي العامه اللي تبداو بها البروجي. من بعد بطبيعه الحال في مزور البروجي يبدا يخدم، بطبيعه الحال تتفاهموا اكثر على لي زاكتيفيتي نتاعكم وتتفاهموا اكثر على البروسيدور دو ترافاي نتاعكم. مي جوست لهنا هاكا انت ديجا كي في لي فورم بارتنير ديجا تتفاهموا شويه على البروسيدور دو ترافاي اللي باش تخدموها. ومن بعد كي تعملوا كرياسيون دو بروجي كي تمشيو لتوين سبيس، دونك تتفاهموا اكثر في البروسيدور دو ترافاي هذايا. دونك هذا سي بريليمينير معناتها اللي باش تكتبوا لهنا. ريزولتا اتوندي. دونك اي بروجي راهو في الاخر راهو ثم
ريزلتا يلزمها تونجيبل، معناتها يلزمها تتخدم. كل اكتيفيتي عندها ريزلتا نتاعها، وثم ريزلتا فينال نتاع البروجي هذا. دونك في الاخر باش تكتبوا مثلا راهو او كور دو سي بروجي رانا اون فا كريي مثلا ان اي بوك، ان ليفر الكترونيك. دونك شنو هو الريزلتا الاخرانيه اللي باش توصلوا له؟ هنا بطبيعه الحال ce projet est-il reçu une subvention dans le cadre de l'action هذايا؟ بطبيعه الحال باش تقولوا ليه. تحبوا تستعملوا كيت والا انتوما الخدمه نتاعكم نتاع البروجي هذا اللي بازي على الكيت اللي حكيت عليه نجوى قبيله، نجموا نقولوا وي. اذا انتوما الخدمه هذه بازي على كيت نختاروا انا هو الكيت اللي انتوما معناتها خدمتوا عليه ولا تبعتوه. اذا نقولوا نو نخليو هذه هكاك نو ونعملوا ابرسي. دونك انا هنا معناتها ما نجمش نتعدى للفينال لابرسي. علاش؟ خاطر ما عمرتش هذايا، فهمتني؟ وقت اللي نعمر هذايا الكل كي نعملوا ابرسي يطلع لي البروجي نتاعي الكل بطبيعه الحال. وقتها نعمل الكرياسيون نتاع البروجي، وقتها نمشيو للتوين سبيس. دونك نجوى يظهر لي كملت البارتي نتاعي هذايا. دونك نخلي لك الكلمه توا. داكوغ، يعطيك الصحة عدنان. ميرسي. يعطيك الصحة. احنا فما بارتي كيستيون ريبونس وفما دي كيستيون ديجا. Donc, comment inviter visiteurs, s'abonner à un forum, comment faire partie d'une formation continue, j'ai pas un partenaire. عادين نوريكم توا كيفاش comment s'abonner à un forum. اللي هي انت كي تدخل للفورام، كي تدخل للفورام بارتي فورام، عادين تحب توريهم ولا نبارتاجي انا ولا كيف تعمل؟ عاود توريهم بارتي فورام. مثل بارتاجي انت مثل ايه بارتاجي مون ايكران. داكور. Par exemple, أنا موجودة لهنا، j'ai connecté à mon compte Twinning. J'aimerais trouver un partenaire pour commencer un projet. على خاطر أنا ما نجمش نبدأ في بروجي، قلنا ما نخدم بروجي إلا ما يكون عندي d'autres partenaires. Par exemple أنا نصيحتي معناها هذيكم انتوما بويسكو مازلتوا جدد، مازلت جديد ما تعرفش المانيبيولاسيون تاع البلاتفورم اي تو. Donc, إذا كان أنت في الصيف خديت expérience et tout, donc vous pouvez lancer votre projet. Et dans ce cas, أنت مش تلوج على un autre partenaire مش يكون هو الفونداتور معك، ومش تعمر أنت الدوموند دانسكريبسيون تاع البروجي نتاعك كيما وريوكم ديجا في عدنان تو. مي اون فوا أنت مازلت ديبيوتون، مازلت جديد وتحب تدخل في بروجي، دونك لهنا تمشي الفورم بارتنير تو سامبلومون كيما ديجا فسر لكم في عدنان تو. دونك لهنا كي تدخل للفورم بارتنير باش تلقى بلوزيور تيب دو فورم. انا باغ اكزومبل واحد منكم نحط روحي في بلاصه واحد منكم باش نلوج على باش تلوج على العمر اللي انت تقري فيه تلامتك، تحب تاخذ بروجي في النوع هذاك. دونك تلوج انا هو العمر اللي حسيت بيه اتوينيك بروجي 13 12 15 14 سلون اللي انت تحب عليه. فما لهنا اتوينينغ بروجي جينيرال دون فاسون جينيرال تنجم تدخلوا تشوفوا. فما اتوينينغ بلوس لهنا، اتوينينغ بلوس كما قلنا هما اللي دي بروجي ما بين بلدان من لوروب وبلدان دو فوازيناج اللي هما يسمى يبدا بروجي فيه بلدان من لوروب وبلدان دو فوازيناج يسمى اتوينينغ بلوس، كيما البروجي اللي وريته لكم اللي قاعده نخدم فيه انا توا اللي اسمه سورياليست. بينما كي يكون بروجي كلهم دي بارتنير اوروبيان يسمى بروجي اتوينينغ هكاها. ايراسموس بلوس هذه ما تخصنيش احنا بور لو مومون، مازلنا بدينا ندخلوا فيها مي مازالت ماهيش تيلمون واضحه. فما حاجه حبيت نحكي عليها اللي هي ستودنت تيتشرز، هذه اللي المره اللي فاتت جو كوا هذه جو كوا هي الحكايه اللي هي ايتوديونت في علوم التربيه. بالنسبة لهذوما عندهم لهنا فورم خاص بهم، ينجموا يدخلوا للفورم هذا اللي خاص بهم
ويعملوا دي بروجي مع لي زيتيديون اللي كيفهم، اللي يقراو كيفهم هما علوم تربيه في بلاصه اخرى، اللي مش يكونوا دي فيتور انسينيون. لهنا لي بروجي، النوع نتاع لي بروجي هذوما باش يكونوا بازي على ليشانج، على خاطر ما فيهمش دي زيليف، باش يكون بروجي في ايشانج ما بين الستودنت تيتشرز هذوما في حد ذاتهم. داكور. ينجم يكون فما جو سي با، ينجم يكون في الليسي فما كيما هما لبرا، فما اللي لاهين بالدوكيومونتاسيون، فما حتى الديريكتور ينجم يعمل بروجي ما بينه وما بين لي ديريكتور باش يكون فيه ايشانج ما بيناتهم، واش يعملوا فيها، يتعلموا فيها حاجات، يبارتاجيو حاجات. هذوما نوع اخر. اما النوعيه هذوما ما يدخلوش في اللي لابيل، ما ياخذوش لابيل، ما يشاركوش في اللي في اي تو. مثلا انت حبيت تاخذ الاتوينينغ بروجي 16 19 باش تاخذ في العمر هذا. اون فوا انت vous avez cliqué على الفورم هذاك، تلقى لهنا ajouter un nouveau message والا voir tous les forums. لهنا tous les forums باش نرجعوا للي كنا لبرا، لي تيب الكل. عندي لهنا لي زانونس اللي حاطينهم دوطخ انسينيون. انا نحب نلوج على بروجي يعجبني ونحب ندخل فيه كوم بارتنير، دونك نلوج على هذوما نقراهم نشوف اني هو تيتر. مثلا فرانش انجلش اكسشينج، ممكن هذا project about cultural heritage and European cinema. مثلا عجبني انا البروجي هذايا يحكي على ايشانج على الباتريمون كولتوريل اي تو، يحكي مي اوروبيان بون دوزما هذايا اون اسبانيول بيحكي على اسبانيا ريليس. دونك انا نختار انه البروجي ندخل له، جو سي با باهي ندخل هذا ميساج، ندخل له ونشوف ديسكريبسيون لانونس اللي ديجا كتبته باغ اكزومبل جورجيا، هذه جورجيا صوفي. نقراه، اذا كان عجبني انا فكره البروجي هذاك نكتب لها ريبوندغ من هنا، نكتب الريبونس نتاعي. اذا كان و ميم طون نعمل سابوني، فوالا اللي سال على سابوني موجوده لهنا، سابوني باش يوصلوني انا لي ميساج، نكتب لها الريبونس نتاعي راني جو سوي انتريسي وماذا بيا نخدم معاك في البروجي هذا. داكور. هذايا بالنسبه للفورم بارتنير. نرجع انا لهنا فير فوار تو لي فورم. كيما قلت لكم راهو انتوما مثلا مازلتوا جدد، الفورم بارتنير هذايا اعملوا دوره باهيه فيه، معناها اعملوا دوره، حوسوا ادخلوا فيهم الكل، شوفوهم واختار لي بروجي اللي يعجبك، اكتب الريبونس راه جو سوي انتريسي، ما حب نكون بارتنير في البروجي هذا، تلامذتي من عمرهم من كذا كذا مش نشارك باللونغ هذه الفلانيه. داكور. ديجا هو يجاوبك يقول لك حط لي الايميل نتاعك، نجم معناها نحكيو باغ ايميل من بعد والا باغ ميساج لهنا سولون الطريقه اللي مش يكونتاكتيك فيها. داكور. هذه بالنسبه للفورم. سي بون نزيهة، est-ce que c'est bon ou bien Normalement ça va. c'est bon. هذه الفاسون C'est bon نجوى، c'est bon. bon. بلا جست ملاحظة أخرى نجوى. D'accord. Oui. Oui عدنان. نجوى. وي جست ملاحظة، جست ملاحظة صغيرة. أنا ما حبيتش نركز برشا على الكرياسيون دي بروجي كيف ما قلت أنت، ماذا بينا مازلنا نتعلموا. دونك لا بروميير ايتاب باش نزيدوا نتعلموا اكثر ونشوفوا كيفاش البروجي كيفاش يتخدم، ندخلوا ساعه معناتها اون كونت ان طونك معناتها نمشيو نلوجوا ساعه في لي فورم بارتنير وندخلوا نلوجوا على البروجي هذايا في لي فورم بارتنير، ما نعملوش كرياسيون من الاول في ان بروجي الا في صوره ما انت عندك معناتها هيستوريك في الحكايه هذيا وتعرف كيفاش تخدم بروجي اكسيتيرا. دونك ماذا بيا ديما نحاولوا ناكدوا نتعلموا ساعه، ومن بعد ما نتعلموا نمشيو نعملوا الكرياسيون تاع البروجي. عندك الكلمه نجوى. داكور تري بيان، يعطيك الصحه عدنان. كيما فسرت لكم دونك نجوى عندك الكلمه. فوالا عايشك ميرسي. دونك كيما قلت لكم لهنا عندك الفورم بارتنير، لنا لوج في الفورم بارتنير لي زانونس دي بروجي، معناها نسميهم انونس دو بروجي. تلقى انت لي زانونس دو بروجي،
نجم ميم حتى انت تحط مثلا تدخل للتوينينغ بروجي 12 15 وتحب اجوتي ان نوفو ميساج مثلا باش تقول تيتر مثلا recherche d'un projet intéressant par exemple وتحط لهنا انا عندي تلامذتي هكا هكا عمرهم كذا كذا نحب j'aimerais rejoindre un projet de collaboration كذا معناها تحط حتى انونس اللي انت تلوج على بروجي سواء هكا والا تجاوب على لي زانونس اللي ديجا موجودين. فما غومارك حبيت نقولها ابروبو لي ميساج سيل فو بلاي. احنا وقت اللي دخلنا في الكولابوراسيون هذه في الاتوينينغ رانا احنا نعكسوا صوره تونس دونك دو بريفيرونس ديما لي ميساج نتاعنا يكونوا ريسبكتابل يكونوا معناها كي نكتبوا كوم يلفو. الريسبي هذيك حاجه مهمه برشا لا فاسون ديكرير مهمه برشا. نكونوا في المستوى نتاع ان نعطيو صوره باهيه ديما على بلادنا وحتى كي تخدموا في لي بروجي نتاعكم ديما تحاولوا انكم تعطيو صوره باهيه على البلاد من خلال تصرفاتكم. فما برشا بلدان راهي ما تعرفناش يسمعوا بالاسم اكاهم ما عندهم حتى فكره على تونس كيفاه. باغ اكزومبل انا كي احنا في لي بروجي نتاعنا فما اللي حتى لي تراديسيون ولي كولتور باهتين معناها ما يعرفوش كيفاش هي تونس اصلا. فما حتى اللي في بالهم احنا مع كويسكو في افريقيا احنا سمر الكلنا في تونس. فما اللي معناها ساعات تقعد باهت معناها احنا في تونس نسميو تيلمون عندنا كولتور جينيرال باهيه على لي بلدان الاخرين. فوالا حكيت على البارتنير البروجي ستودنت تيتشرز كومون فير سابوني حكينا عليها. فوالا سي بون هذوما نورمالمون هما كيف يعجبني مشروع ونحب نخدمه ماذا افعل؟ مونيا تو سامبلومون ريبوندر على الفورم اللي انت عجبك. ريبوندر لهنا ريبوندر ا سيت بوبليكاسيون تو سامبلومون كليكي عليها وتكتب شنو تحب عجبني نحب نخدم معاكم في البروجي هذاك. باش نوري انا الفيت في formation continue فما شكون سأل comment faire partie d'une formation continue. C'est une formation continue puisque j'ai participé à d'autres événements عندي une liste. Vous allez cliquer sur tous les formations. Vous cherchez ici les formations. Est-ce que c'est un séminaire en ligne ou bien une formation en ligne? Séminaire en ligne, ça dure 1 heure ou bien 1 heure 30 et formation en ligne 2 semaines généralement. Donc, une fois la formation séminaire en ligne, le jour de séminaire, نهار السيمينار هذا قبل بنص ساعة تتحل الفenêtre pour rejoindre يعني تكليكي انت هكا connexion فينا شوية. voilà cela m'intéresse وقت اللي تكليك cela m'intéresse يولي يجيك ميساج يذكرك على الايميل يذكرك نهار هذا وقتاش لو 16 جوان الديسات معناها بوقتنا احنا 16 معناها الاربعاء ماهوش الخمس خاطر احنا هما فايتيننا بساعه. دونك الاربعاء يبدا الفورماسيون هذه ما 3 ونص انت يلزمك تكون الاورديناتور محلول قدامك باش هي قبل بنص ساعه تتحل الفونيتر لهنا في بلاصه سولا مانتيريس بور رجواندر ليفينمون خاطر هذايا معناها سيمينار محلول للوروب الكل معناها البلدان اللي كيف نيتو فيه برشا بارتيسيبون وهو طاقه الاستيعاب 200 واحد هكا الاول اللي يخلط يعمل رجواندر هو اللي يدخل داكا. بي فما كيستيون اللي هو انفيتي فيزيتور لهنا هذه ليلى تحكي على ان بروجي ديجا موجود وهي تحب elle veut inviter des visiteurs اللي هو نورمالمون باش نشوفوها احنا في الفورماسيون 4 مي مثالش باش نوريك جوست فيت في. باغ اكزومبل انا مشيت ميتوين سبيس اللي هما اسباس خاصين باللي بروجي لي بروجي اكتيف اللي عندي هما هذا هذا البروجي سورياليست اللي انا كنت نحكي لكم عليه. انا مش نجرب بالبروجي اكتيف كرياتيف actif et créatif عندي membre لهنا je clique membre
Voilà, نلقاو 24 enseignants, 85 élèves, inviter واحد برك. Comment je peux inviter un visiteur? نمشي inviter des membres, je clique inviter des membres, je clique inviter. لهنا vous pouvez élève, il y a invité, invité. Voilà, c'est un nouveau invité. نعمل له اسم من عندي. Par exemple, l'invité هو je sais pas أنا انتم vous allez faire inviter directeur نتاعك par exemple. نجم تسميه والا تحط ديريكتور، حط حاجه لهنا ولهنا. تنجم تسميه انت شنو هو اسمه ما نعرفش انا جو في écrire ديريكتور lycée par exemple. Je vais écrire comme ça par exemple. Et vous cliquez vérifier. Donc يعطيك لهنا nom d'utilisateur directeur.lycée. انت تعمل له création de mot de passe. Je vais نعمل له mot de passe باش نحطها ديريكتور 1. يلزمني نحفظها هذيك. اون فوا عملت له المود باس نقيدهم عندي هذوما. المود باس سورتو على خاطر يلزمك تقيدها عندك خاطر ما تنجمش تاخذها من بعد. داكور دونك ما تلقاهيش معناها وقت اللي تعمل تيليشارجي لي ممبر ما تلقاش لي مود باس. دونك تحط النون ديوتيليزاتور ديريكتور.lycée وتكتب مود باس تحطها اللي انت حطيتها. Bien sûr, invité. Une fois vous cliquez invité, تلقاه في الليست des invités. Donc, l'invité هذايا كيفاش ينجم الفيزيتور اللي هو احنا سميناه فيزيتور انفيتي فيزيتور هو يدخل عن طريق توين سبيس. جو مكسكيوز فوالا. دونك ما يدخلش كيفكم انتوما عن طريق الاتوينينغ لايف. الفيزيتور يدخل عن طريق توين سبيس سواء ديريكتور والا انسبكتور والا كذا. تعطيه انت معناها هو يجي يحط يكتب توين سبيس بوان اتوينينغ بوان نت والا يكتب توين سبيس هكا تحل له فenêtre يحط فيها هكا النوم ديوتيليزاتور والمود باس. داكور هذايا بالنسبه للانفيتي. Comment inviter un visiteur? C'est bon نجوى؟ Oui. نجوى؟ Oui نسمع فيه. نورمالمون صح. نجوى كيف زاد بون ثم شكون يسال على كومون اجوتي ان ايليف. هذا نورمالمون راه باش نشوفوه نحن في السيونس الجايه ان شاء الله. كيف ما عملت فوالا دونك كيف ما عملت لانفيتي ان فيزيتور دونك من بعد تنجم اجوتي ان ايليف. دونك ان شاء الله الجمعه الجايه نشوفوهم في الفورماسيون الجايه ان شاء الله. Très bien. فوالا دونك هذايا بالنسبه للتوين سبيس وللبروجي باش نشوفوهم احنا فورماسيون 4 كيما قال عدنان. دونك باش نوريوهم لكم بالتفصيل. بالنسبه لللونغ بروبليم دو لونغ فما شكون سال قال انا عندي مشكل نتاع لغه. بالنسبه للغه بالنسبه اللي عنده اللي مش يخدم اون فرونسي والا اون انجلي والا اسبانيول لي انسينيون دو لونغ هذوكم بطبيعتهم اللي عنده مشكله في اللونغ راهو بالبراتيك اترافير لي بروجي هذوما باش تحسن اللونغ نتاعك انت بطبيعتك. ابار سا باغ اكزومبل فما شكون يقري عربيه ويحب هو يخدم بروجي كي من هكا. دونك هذايا يلزمو يعمل كولابوراسيون مع معلم الفرنسيه والا الانجليزيه اللي معاه في المدرسه والا استاذ نتاع اللغه هذيك وانه باش يخدموا مع بعضهم اون كولابوراسيون مش تصير معناها تراديكسيون للخدمه اللي باش يخدموها التلامذه مثلا باش يكتبوا بالعربي التكست وبعد باش تصير تراديكسيون تاعو. داكور معناها راهي ممكنه الحلول موجوده اللي هي كولابوراسيون ما بين الاساتذه من نفس والا المعلمين من نفس ليتابليسمون. ديجا هي احنا ماذا بينا هذاك الكل سورا ايفالوي بوزيتيفمون. داكور حاجه اخرى بالنسبه للفدوى قالت لك سيزي با دو بارتنير ما نجمش نتعدى لي زيتاب سويفونت. بيان سور البروجي هو بروجي نتاع بليزيور بارتنير دونك ما نجمو نحكيو على بروجي كان ما يبداو موجودين لي بارتنير نتاعنا. دونك هذيك علاش قلنا نحن اول حاجه نعملوها نمشيو لي فوروم
ونلقاو ان بروجي ونلقاو دي بارتنير باش ندخلوا معاهم في البروجي نتاعهم. دونك ما ثم حتى بروجي الا ما يبدا ديجا دي بارتنير. باهي. عندك الكلمه نجوى. ميرسي. هذايا توتوريال موجود زاد على كومون كريي ان بروجي، موجود اون ليني عن طريق الجينيالي. توا نبارتاجيوه لكم زاد هذا. Voilà. Est-ce que le projet proposé doit avoir un accord depuis le bureau responsable de signature? Mais bien sûr. Mais بالنسبة للprocédure de projet, une fois, par exemple, si vous allez rejoindre un projet déjà avec d'autres fondateurs, juste les fondateurs, l'étape l'oulaniya de confirmation ou bien validation, ça sera maybe les deux fondateurs. Par exemple, Fatma Khazri, elle va créer un projet. تكتب الانونس دو بروجي نتاعها في الفورم، بالطبيعه تعطي ايدي بغيف، مش تفسر البروجي نتاعها غادي بس تعطي فكره بسيطه عن البروجي نتاعك، كلمتين تحط في الانونس، لقات شكونو اللي هو انتريسي، دونك كونتاكتي شكون اللي انتريسي، تختار منهم شكون تحبوا يكون الفونداتور معاها، وتقول له راني جو في لونسي هذايا، والاخرين تقول لهم راكم تكونوا دي بارتنير. وقت اللي تمشي باش تعمر الفورمولير دانسكريبسيون دو بروجي، كرياسيون دو بروجي، باش تحط هي اسمها وتحط اسم البارتنير الاخر وتكمل تعمر وتبعث. اون فوا بعثت البروجي هذاك بيان سور يلزم فاليداسيون من لي ريسبونسابل اتوينينغ عندنا احنا داكور، وعندهم هما زاد، معناها تصير فاليداسيون من لي دو بيرو. مي بيان سور انت وقت اللي تعمل كرياسيون وتحط اسم الفونداتور راهو تمشي له نوتيفيكاسيون بور اكسبتي، داكور، خاطر هو فونداتور، انت تحط له اسمه تمشي له نوتيفيكاسيون، يلزم هو يقبل يكون فونداتور معاك، اكسبتي معناها ديتر فونداتور، تجي في النوتيفيكاسيون وين وريتكم المره اللي فاتت، وسي بون وقتها تبقى كاين على الفاليداسيون. مي سورتو الفاليداسيون المهمه هي مش تكون من البيرو الاولاني اللي يعمل عمر، مثلا انت عمرت الاولانيه تكون الفاليداسيون من عندنا احنا من البيرو نتاعنا. تسجيل الحصه ان شاء الله نلقاو تبدا الكونيكسيون باهيه ونلقاو لونجسترومون بعد نوليو نهبطوها على اليوتيوب ونبعثوا لكم اللين. داكور بي نورمالمون هذوما لي كيستيون. اسكو فوز افي دوطخ كيستيون؟ عندكم شي دوطخ كيستيون؟ sinon نتعداو. اوكي تعدى نجوى سي بون. داكور بون لي زيليف باش نشوفوهم المره الجايه في توين سبيس. دونك نمشيو للكادو. ميرسي. باهي nous allons passer à notre cadeau de la formation. C'est l'outil Eshoo. C'est un outil en ligne de publication de e-books. Cet outil est très très simple, très intéressant et très important. Pourquoi? Parce que si vous allez rejoindre des projets Twinning et tout, par exemple, vous pouvez publier le produit final d'un projet, d'une collaboration. Vous pouvez publier, par exemple, un travail de vos élèves ou bien une présentation, etc. Donc, c'est très, très utile pour vous. Et tout simplement cela, à travers un PDF ou bien PowerPoint que vous avez déjà sur vos ordinateurs, vous pouvez le publier en ligne et le partager avec vos partenaires. Soit le partager ou bien l'intégrer dans le TwinSpace, etc. Voilà. Bien. Donc, l'année, je vais arrêter ce partage. Je vais partager mon écran. نوريكم بالضبط كيفاش تعملوا. كما قلت لكم لوتي هذا مهم برشا، على خاطر انتوما البرودوي فينا الخدمه الاخرانيه نتاع التلامذه نجم تكون كتاب، نجم تكون ماجازين، نجم تكون كتالوج. دونك الخدمه هذيك انت كيفاش باش تحطها اون لين؟ يلزم يكون عندك اوتي. الاوتي هذا ساهل برشا،
et vous pouvez le partager. Donc, je vais arrêter le partage. ما عادش مش نتعاملوا بالإيميل. Monia, je vais partager par exemple هذايا على جروب لي زيتوينار. انتوما موجودين غادي الايميلات استعملناهم احنا من الاول سورتو، مي توا نكمل نبعث لكم ايميل على فورماسيون 4 وكها وتلقاو كل شيء بارتاجي في جروب لي زيتوينار. Donc, je vais partager mon écran. Voilà. لحظة. نمشي أنا في النافيغاتور anglais جديد. Je vais écrire esto.com. C'est un outil de publication de e-book, magazine, catalogue en ligne, etc. Donc, tout simplement, vous avez besoin de s'inscrire, créer un compte sur Issuu. Try now. Une fois انت لهنا donc مش تختار انا هو النوعيه نتاع الكونت اللي انت vous allez faire. Bien sûr احنا مش ناخذوا basic plan لهنا. بلان بازيك هذا هو اللي هو فري، اللي هو غراتوي. ما نحبش انا بيان سور مش ناخذ واحد نخلص، ناخذ انا غراتوي. احنا ديما لي زوتي اللي نوريوهم لكم يكونوا الماجوريتي نتاعهم غراتوي، فيهم بارتي غراتوي. دونك لهنا تختار هدايا بازيك، هدايا بلان بازيك، تختار هذا وتعمل get started. une fois get started تعمر انت create your account. لهنا تعمر باش تعمل création de compte على الإيشو هدايا. فوالا I accept. بعد يولي create غادي ويولي عندك الكونت نتاعك. une fois ديجا عندك الكونت دخلت باش نوريكم انا كيفاش انت موجود غادي. Je vais retourner page d'accueil, login. Et j'ai mon compte déjà créé. Je vais connecter directement. Voilà. Une fois vous connectez à votre compte Issuu, c'est comme ça. Tableau de bord, bien si vous voulez. Vous trouvez les publications, vos publications, articles, stories, visual stories, etc. Mais, par exemple, j'aimerais cliquer sur publication et vous trouvez toutes vos publications en ligne. Et d'où malcol e-book اللي أنا حبتهم en ligne. Mais, il y a plusieurs types d'utilités pour Issuu, mais j'aimerais juste vous montrer comment publier. C'est très très simple. Donc, créez vos comptes Issuu et après, connectez à votre compte et add content. Ajoutez contenu. Je répète, juste vous connectez à Issuu.com et après, créez votre compte. Connectez à votre compte. Vous trouvez ici l'affichage, cliquez Add Content, ajoutez contenu, voilà. Vous pouvez, drag and drop files, vous pouvez ajouter votre contenu ici, soit depuis votre ordinateur, your device, ou bien Google Drive, comme vous voulez. J'aimerais depuis mon ordinateur. La présentation que nous avons déjà présentée, je vais la publier en ligne et partager avec vous le lien de notre présentation déjà, préparée par Adnan Ahmed et Najwa Slatni. Voilà. Donc, voilà, c'est projet eTwinning. C'est déjà, ça accepte format PDF ou bien PowerPoint. J'ai mon PDF. Ouvrir. J'attends quelques minutes. En attendant, je peux remplir les détails de ma publication. Donc, ici, voilà, déjà.
la formation, ou bien je vais écrire les projets eTwinning, ouverture et innovation. Voilà. Donc, voilà. C'est téléchargé, c'est bien. C'est bon. Je peux l'avoir. Voilà. Toute la présentation. Description, formation pour les étudiants tunisiens. Juin 2020. Voilà. Description, type, magazine, journal, comique, etc., éditorial, book, other, manual, instruction, par exemple, c'est genre tutoriel ou bien présentation, other. Voilà. في اذا كان انا مش نحطها هذه مش نحط معناها سولون انا شنو نحب ما نحطهاش هذيك جو كليك با اجل لي معناها الدات نتاع البوبليكاسيون باش نبدلها هذوما سي با غراتوي فوالا اذا كان تلقى لهنا النجمه هذيك دونك سي با غراتوي سي با لا بين سي با امبورطون سي بوبليك سي بون فوالا هذا الكل ما نعمروش دونك juste je vais écrire titre, description et le titre. Donc, tout simplement, vous allez télécharger votre PDF ou bien PowerPoint, add content, écrire le titre, écrire la description, choisir le titre, juste cela, et après, cliquez Publish Now. Publier maintenant. C'est simple. Voilà. Est-ce que c'est bon? Radine, c'est bon faire. Oui. D'accord. D'accord. Voilà. Donc, ça sert à publier tout type de contenu. Soit des présentations, soit e-book, soit poèmes, soit magazine, catalogue, je sais pas, tout type de contenu en format PDF ou bien PowerPoint en ligne et ça vous permet de partager, ça vous permet de publier ou bien partager votre contenu avec les autres utilisateurs, soit étudiants ou bien sur Facebook ou bien sur les réseaux sociaux. Donc, publier maintenant. Et tout simplement, vous trouvez ici le lien de votre publication. Si vous voulez bien sûr partager comme story, l'année, share in social media, ou bien add to website. Bien sûr, juste si vous cliquez ici et vous suivez les instructions, c'est simple. Juste, j'aimerais voir, vous avez la possibilité d'aperçu, de voir déjà, c'est ici le lien, voilà, ou bien copier le lien et le partager. Copier par ici, c'est déjà, tout est prêt, voilà. Et voilà notre e-book ou bien notre présentation publiée. Voilà. Je peux zoom, hein. Je peux la mettre en plein écran. Voilà. Toute la présentation. Voilà. Donc, je peux partager le lien, soit cela, ou bien par ici. Share. Voilà. Copier. Et je vais le partager avec vous. Donc, tout simplement, mon contenu est déjà visible sur Internet. Et je peux le partager tout simplement. C'est mieux أحسن من اللي نبقى أنا نبعث في البي دي إف ديجا هذايا موجود وموجود باسمك معناها وقت اللي نحطه ديتاي موجود باسمك
شكون اللي لا كريي بارتاجي الدوكيمون هذا. داكور. فوالا. نورمالمون سافا. فوالا. دونك سي بون. هذايا تستحقوه برشا برشا في لي بروجي نتاعكم ان شاء الله، باش تستحقوه برشا باش تقدموا الخدمه تاع تلامذتكم انتوما، والا الخدمه كولابوراتيف دين اكتيفيتي كولابوراتيف entre les partenaires. C'est très très utile. Voilà, donc je vais arrêter le partage. Oui. نجوى، بالنسبة لسي بسام رحموني يسأل على بالنسبة لسفيان الزريبي. سفيان رانا حكينا على لي انفيتي كومون انفيتي اون بيرسون للتوين سبيس، باش نعاودوا نحكيو فيها الجمعة الجاية. دونك باش تلقى غدوة ان شاء الله تسجيل نتاع الفورماسيون هذيا، وان شاء الله الفورماسيون نتاع الفوندردي نعاودوا نحكيو على كومون انفيتي اون بيرسون في التوين سبيس. عندنا ليفالواسيون هذه كما قلت لكم. بالنسبه للبريزونطاسيون هذه نتاعنا جو في بارطاجي لو ليان دون لو جروب لي زيكوينور. اللي مازال ماهوش في الجروب لي زيكوينور ماذا بيه يلتحق بالجروب هذاك، نبارطاجيو لكم الليان جوست توا بعد لا كامل فورماسيون. عندنا ليفالواسيون نتاعنا كوم دابيتود. الليان دو ليفالواسيون ماذا بينا تجاوبونا على لي كيستيون اللي حاطيناهم لكم في l'évaluation formulaire هذايا بالجوجل فورمز. تدخلوا comme d'habitude وتجاوبونا على l'évaluation de cette formation. Et entre temps انتوما توا en vacances اللي قريوا في الباك احنا قاعدين نقريو راهو نمشي كل يوم، يعني ديجا انا اليوم قريت وروحت وارتحت شويه وبديت الفورماسيون معاكم. بالنسبه اللي قريو اللي ماهمش يقريو ديجا مرتاحين، ديما ادخل للفورم بارتنير، ادخل فورم بارتنير لين تلقى روحك تختار البروجي اللي يعجبك والثيم اللي انت تحب عليه وتشوف. داكا مي سورتو ما تكثروش لي بروجي. راه احنا في تونس عندك باش تقدم تاخذ شهاده معناها دو كاليتي في البروجي، عندك كاين بوسيبيليتي دو بروجي كهو. قالوا له دلل، قالوا له دلل. سي سا. وراه البروجي راهو ياخذ شويه وقت وياخذ شويه خدمه وياخذ شويه واحد، دونك راه ما تحفوش البروجي. لازم واحد وقت يدخل في البروجي يلزم يتبع بشويه لي زاكتيفيتي نتاعو وفيه شويه خدمه. دونك ديجا كي تبدا عندك بروجي وتخدموا على قاعده شي ديجا هذاك المطلوب. فوالا. باهي يعطيكم الصحة الناس الكل. فرحانة برشا بيكم اللي موجودين معنا اليوم واللي ديجا معناها نجمتوا تدخلوا للادوب كي من هكا، والاكسبيريونس نتاعكم قاعدة تتطور بشوية بشوية. ان شاء الله بون كونتينيواسيون ليكم الكل. Félicitations d'abord, vous avez rejoint le programme eTwinning. C'est très très intéressant. Vous allez voir que les bénéfices, il y a plusieurs bénéfices, surtout développement des compétences, soit communicatives, soit numériques, etc. Donc, c'est très très important. Ou bonne continuation à tous. Voilà. ميرسي، يعطيكم الصحة الناس الكل. إن شاء الله نوتر بروشين فورماسيون إن شاء الله لو فوندردي بروشان مع الخمسة إن شاء الله في نفس التوقيت بتاع الفورماسيون. إن شاء الله. داكور.